یو نه فن ناکستانو دا ته یو نه دوستا تا او نه کری کلیگا تا سیال تا بلکې یو نه ما کوم تو سنو نوجوانا ته نه مرفې نه کې عمر عباسی شاگردک ته تو سنو کې عمر استاد سی بابو دا ته رای بینی از این جوان یک شره کمپوزر این شره موسیقار از این جان با حیثیت گلوکار بنی کرایت کراک ریڈی پاکستان کچھ چیزیں میں موسیقی دار من اندازہ بھی کہ عظیم جان بار دے مارو پتہ ٹی وی اسٹیشن کوئٹہ ہے یہی تو گئے پروڈیوسر ریتا کہ عظیم جان کے خلاف ہے منگو عظیم جان ہم دیا یک ایٹو میں ہاں پروڈیوسر گو نہ توبہ عظیم جان ہم دیا دو ایٹو میں ایک یک کے بھی دے منگو بچار عظیم جان ریڈو پاکستان دو ست خط پیدا کے یک ایٹو میں تو میں اسے دو دیا شنا یکے پہ دے مگو یک روچے عظیم جان شرے یک کے ذمہ کارے وسی قوم کے ذمت واسطہ ہے تے دیما اور مرتی اما عظیم جان اللہ یا آیات بے کا برکی سجینہ نے دیما یک کا عظیم جان ہندن کے عظیم ہے ہندن لقب ہم عظیم نہ ملانے ہو دے اللہ تعالیٰ کی سکون کنا دا دوست ہیں کنا علم ہے سی پنج سال ہم کنا دانا دوستی اور علمی علمی ان علاوہ کنا تمام اسے انعائے تھی بھری پرورو بندہ ان تو بعض پوری نہ ہونا ملاقات مت سنی بعض نے پوچھ کن ورناس کامیابت اش نو سال ہو کن تو گزریفے اور جوانی گزریفے کنا ہو رہا تھی کنا چناتے تو بلکہ کن تو رہنگا کر اندن اندن محفل کرنے کہ دنیا ایران مچو کی دا عمر ہو عظیم جان کنا دوست مری کنا علم مری کنا کلاس فیلو مری دا کا بیدیس زندنا اخر سال کے اللہ زندگی ہو دیتے اونا عمرے قریبت اندہ خدر کھنا اونا دوستی این اس کا علمی قائم دائم عظیم جانے ہی اسے دوست سے نحسیت اسے صابر سے نحسیت اسے موسیقار و گلوکار سے نحسیت اسے شاعر و قوال سے نحسیت اسے جوان و امسائے و اسے جوان و دوستوا سے نحسیت بخدا یزین جانے اراوڑا ٹورب تینے آن او بلو جہان سے آن او دی بلن چاوے او بلن پاوے قوم سے کن نسل سے کن کیونا تیتی ترنم ردم پیدا کرنیم کن اتے فنکار سے ضرورت مریک انتے اوڑا مسکرو برف تفوک مریکت دا برف دیر کرنیم کن فنکار باز ضروری ہے عظیم جان اسے اندونو دور تھی تھی بس اسے اندونو نسل سے کی او برف تفیسوس او نہ کہہ رہی امو یخ خلقک دیر کرے کے او دا او نہ ترسوبیت سکے عظیم جان اسے خوانندہ او موسیقار سے گلوکار سے ای زباد پروگرام اٹھی او تو پروگرام کرے تک تو کنی سماتا ما کی خوانندہ اینگا فنکار تو کہہ رہی کاریم نا مذہبرے کر کنا سے خواست سے کنا اس خواہی کر کنا سے دعا سے کہ اللہ تعالیٰ ننا فنکارہ تھی عظیم جان امبر کرے خوانندہ کی اور اندن نرم کیتا اندن کرے فنتن تفو اللہ عظیم جان ناسے اندن شخصیت سے کہ ایونا انت تعریفے کرو نیونا تعریفے عرف ہوئی یعنی بولانا نرف سے شاشانا نرف سے آج شوانا نرف سے بزغرا نرف سے تو عظیم جان بعض بلو شخصیت سے نہیں کہ بعض بلو اسے کردار سے الحمدللہ عظیم جان بعض بلو شخصیت سے یور کی اسی گالت پاو صرف کہ مونی روانے سنگت کو خسار نہ زورا ورے مستے گنو کے عشقتی ترندے ہو بے حد خود سرے مرگان زندان بے سما ارزان او بالا ترے شکرا سے شاباز سے گھٹو گھراتا شاہ پرے میں تو اتنا جانتا ہوں کہ انہوں نے بلوچستان میں بلوچی موسیقی کو اس طرح سے سنبھالا ہوا ہے کہ میں نے پورے پاکستان میں بہت بڑے بڑے کمپوزروں کے ساتھ کام کیا مگر اپنی موسیقی سے پیار کسی نے نہیں کیا تو یہ اپنی موسیقی کے علاوہ کہیں باہر جاتے ہی نہیں لیکن بابا فرس کے نوا جان کے اسے گلوکار تو وار سے کمپوزر رسم ہمارے اور ان سوا وہ بلوچستان میں رہتی تھی پروفیسر رسم ہمارے اسے کمپوزر نہ اسے گلوکار نہ اسے پروفیسر نہ بلکہ ننفان کے استاد جی کہہ رہے نا کل گراتی انزیات اسے جو باز جو انسان اسی یہ کہ عظیم انسان ہے غریب پرور ہیں کم سوار خوش اخلاق ہے اور خود علاوہ آیا منا ہم کر محبت داس ہے کہ میں سمجھے گا کہ بالکل ہم کر محبت کہاں وسیع اولاد دار دے گے ہم کر محبت آیا منا داس
استاد پروفیسر عظیم جان انوں کے اسے استاد سے نیچیت تک نن تو بلوچ ورنہ تو ہمیشہ مہربان مستونی او ننا ہر بڑنا فرمائش چک کے اسے شاگرد سے نا استاد ہمارے رہا اس سے پورو کرینی تو انہا والے تھی پروفیسر صاحبی اسے بلوچ رنما سے نیچیت تک بلوچ ورنہ تکنڈان اسے بلوچستان نا سفیر اس قرار رکھتے ہوئے عظیم جان اسی مہربان دوستے سے مہربان علم سے مہربان سنگت سے عظیم جان تو کہہ رہے ای شروع مسن المزیشن تو اینو اس کا اور تو کاریم کے عظیم جان غریب پرورو بندگا سے مورو روکو بندگا سے نن تو بعض جوانی کرے نے تمام موزیشن تو کہنا جوانی کرے نے عظیم جان تو ای پیشن نہ ملک امینانوس حضیوار نہ کہیں وارے نانوس وہ نن تو علم کے امبر پیش بسونے یہ نہ تعریف کے وے صرف تینا ٹیچر نہ دے اور سے عظیم و پروفیسر سے اور جوان و ٹیچر سے ننے ہونا زیا ننے ورنہ تے بلوچا تے کل لے ہونا زیا فخر ہے عزیز جان بعض غریب پرویز مرد نے اچھے سم کمپوزر ہے بعض عظیم انسان ہے عزیز جان کناب سے مستر آمد اللہ نے تینا بابا فخر کے انہوں نے تعلیم سے سکت وہ اسے بابا نے چیتا سے ننہ وراتی ننہ سرینڈ ہم باری ننہ تعلیم زیادہ تربیت سے اور ننہ تعلیم ننہ زیادہ مو نظر ہے عظیم جان ناقص کے نن تعریف کے ان کم میں اور او کیارے نن کے اسے باوے سے اور بعض زبردست و کمپوزر سے اندن و گلوکار مسنو کتیوی نا اصل خواب و خیال اچتا مطنی کہ نندہ شیر پارو امو گلوکار آتے ہم او استاشتے جا سر کرے طور پار سے جا کنا جن دوزا پہ خود ایتے ہمار کے رہے استاد جی قومی نغمہ باز پارے گیا کنے اوڑا شو کر پہ کیا رہے نیم اندہ قومی نغماتا کنڈا درس رجوع کرے تو ای مچکس تس کرے سکھ مباد ہم تو افتا دعا تا الحمدللہ ہو جان کامیامت اور اینو سکان درس اونا وجہت من پاپولر ہوں